Voilà, on termine. نشوفوا la série numéro 1 في la génétique, c'est la génétique mendélienne اللي شفنا بلي c'est la génétique classique, la génétique اللي دارها Mendel. فيها le monohybridisme. عندنا deux exercices, premier exercice et deuxième exercice, c'est tout. قلت لكم c'est un peu résumé puisque ما عندناش بزاف le temps بسبة على بالكم les conditions. عندنا le premier exercice sur le monohybridisme. و deuxième exercice sur le dihybridisme. Voilà. On commence par le premier exercice. قال لك on dispose de deux lignées pures de rats qui diffèrent par un seul caractère. L'une est constituée de rats blancs et l'autre de rats noirs. عندنا زوج سلالات نقية. C'est important. نقية نقية pure نقية من les rats. Les rats اللي هما الجرذان. الجرذان معناتها هما كيما نقولوا الطبات, mais c'est تاع laboratoire. Les rats sont des rats blancs qui se diffèrent un seul caractère. قالوا لنا un seul caractère معناتها c'est le monohybridisme. L'une est constituée de rats blancs et l'autre constituée de rats noirs. معناتها عندنا un seul caractère اللي هو la couleur تاع الفرو تاعهم تاع ال fourrure الفرو تاعهم et عندنا deux allèles معناتها c'est un allèle blanc et un allèle, voilà. عندنا des rats, voilà. Le gène اللي حنشوفوه هو c'est un gène تاع la couleur تاع واش تاع الفرو تاعهم. فيه deux allèles, يقدر يكون عندنا un allèle noir وعندنا un allèle blanc. هذا هو l'exercice. واش يقول لنا نشوفوا واش كاين. La première question تقول باللي le croisement d'un rat blanc avec un rat noir en F1 يعطينا donne en F1 100% des rats noirs. Expliquer résultat. معناتها واش درنا حكمنا deux rats, عندنا deux rats, عندنا des rats noirs درنا لهم croisement. Croisement على بالكم واش معناتها ال croisement. عندنا deux rats noirs, عندنا des rats noirs درنا لهم croisement avec des rats blancs. Le croisement معناتها هو تزاوج ولا تصالب معناتها واحد يمد واحد هو الأم وال deuxième هو الأب. عندنا mâle et femelle. درنا un croisement. واش مدونا في l'exercice قالوا باللي en F1. واش معناتها ال F1؟ ال F1 هو الجيل الاول, la génération filiale الاولى. في ال F1 واش خرج لنا؟ خرجوا لنا 100% c'est des rats la couleur تاعهم noir, 100% noir. Expliquer le résultat. لازم نكسبليكيو ال résultat. Comment on peut expliquer les résultats? كيف نستطيع تفسير هذه النتائج؟ أول حاجة مادام شفنا في ال F1 خرجنا noir معناتها أول information ندوها في l'explication باللي le ولا la couleur noire c'est une couleur dominante ou la couleur blanche c'est une couleur récessive. باللي هذه سائدة كما شفنا في ال TD الأولاني وهذه متنحية. متنحية معناتها ضعيفة. كيفاش فقنا؟ مادام ال F1 خرجونا 100% تاع rats noirs, automatiquement. ال noir هو ال dominant. C'est-à-dire واش نكتبو؟ نكتبو ال noir N majuscule ونكتبو le blanc n صغيرة minuscule، ولا كيف تحبوا تكتبوها b صغيرة minuscule. انا je préfère نكتب ال b باش كي نبدا نحوس نفهم la couleur اللي تبان ولا ما تبان، تجيني نتفكر هذه نتفكر بها noir وهذه نتفكروا بها le blanc de préférence. كيما تكتبوا c'est juste، المهم هذا يكون en majuscule وهذا يكون en minuscule. Très bien. نكسبليكيو résultat. La première des choses، نقولوا باللي la couleur اللي خرجت لنا c'est dominante والاخرى c'est récessif. باش نكسبليكيو ال résultat لازم نديرو un croisement اللي هو le croisement اللي هو عندنا femelle، عندنا mâle. نديرو ال femelle، عندنا par exemple عندنا une femelle noire، ما يهمش، وعندنا blanc، ما يهمش est-ce que ال femelle هي ال noire ولا ال mâle هو ال noir. L'essentiel نديرو بيناتهم تصالب، نديرو ما بيناتهم un croisement. اول حاجة نديروها، هادو نسموهم P. شفنا اللي ما شافش لي هادو، اللي ما شافش le TD الاولاني يروح يشوف le TD الاولاني. درنا فيه كامل هادو les abréviations، الرموز اللي نخدمو بهم. C'est les parents. واش يمدوا لنا؟ يمدوا لنا des gamètes، les gamètes. Pour le mâle، les parents واش هما؟ نرمزو لهم le blanc من noir، عرفنا بلي هو ال dominant، نديرو N كبيرة N كبيره، نديرو N كبيرة N كبيره، و le blanc نديرو له b صغيرة b صغيره. Voilà، noir هو le phénotype تاعهم، le blanc وهذا génotype، N كبيرة N كبيرة génotype، b صغيرة b صغيرة c'est le génotype، c'est le génotype. Très bien, on termine. Donc واش نديرو؟ Les gamètes هادو يخرجوا منهم deux gamètes. على بالكم بلي يكونوا عندنا هنايا 100% تاع ال matériel génétique وهنا يكون عندنا 100% تاع ال matériel génétique. في les gamètes يولوا هنا 50 وهنا 50. واش ولي عندنا؟ b صغيرة b صغيره، هنا يعطينا N كبيرة N كبيره. فاش؟ في les gamètes اللي هما les spermatozoïdes، et نقولوا هادو les spermatozoïdes وهادو les ovaires، النطفات والبويضات. يصير بيناتهم تصالب، تزاوج. كي نديرو تزاوج يخرجوا هنا 50% وهنا 50% وهنا 50 وهنا 50. Très bien. دوكا نديرو التصالب، هذه مع هذه تعطينا N كبيرة b صغيره. دوكا هذه مع هذه تعطينا N كبيرة b صغيره، وهذه مع هذه N كبيرة b صغيره، هذه مع هذه تعطينا N كبيرة b صغيره. واش هو هذا ال génotype تاعهم كامل؟ هما c'est des rains noirs، هذا noir وهذا noir وهذا c'est noir، كامل noir. C'est-à-dire عندنا 100% في ال F1. F اش هي؟ C'est la génération filiale الاولى. 100% des rats اللي la couleur تاعهم noire، كامل هذو les rats sont noirs. هذا ال N كبيرة b كبيرة يسموه génotype، وهذا c'est le phénotype. هذا génotype وهذا c'est le phénotype noir, mais sont هذو sont hétérozygotes zygotes. علاش؟ لخاطرش هجينه فيها N كبيرة و b صغيره. كي نجيو نشوفوهم من برا نصيبوهم la couleur تاعهم noire، mais كي ندخلوا للداخل à l'intérieur في ال génotype نصيبوهم بلي هجينه، يتسموا hétérozygotes، معناتها جاو من امشاج مختلفه، ماشي ما يتشابهوش. كان جات N كبيرة N كبيرة نسموها هذه b كبيرة b كبيرة يسموها pure homozygote، وهذه pure homozygote. هذه لا لا، hybride hétérozygote، hybride تسمى hétérozygote. هذا ال croisement درنا عن طريق ال schéma، رسم. تقدروا تريبونديو بهذه la façon، c'est juste. تقدروا ديروا un tableau. اللي حاب تتخلط له يدير هذا ال schéma باش ما يتخلطولوش، اللي يقدر يفهم rapidement يدير الطابلو. كما قلنا باللي كي تكون عندنا lignée pure هي homozygote، كي تكون عندنا lignée hybride معناتها هجينه اللي هي hétérozygote. Homozygote et hétérozygote. Très bien. هكا نكونوا expliquينا ال résultat. واش قلنا؟ درنا le croisement. دوكا نديرو l'échiquier de croisement. L'échiquier de croisement, c'est un tableau اللي واش يدير لنا. L'échiquier de croisement, c'est un tableau اللي يمد لنا en détail le croisement et les phénotypes et les génotypes. وكيفاش يكون هكا. فيه زوج هنا وزوج هنا. هنا واش نديرو؟ Mâle, femelle. ما يهمش ال mâle هذا ولا ال femelle هذا، كيما قلنا كيف كيف. هنا نديرو le génotype وال phénotype، هنا génotype ال phénotype. واش نديرو؟ عندنا femelle، نقولو باللي فيها N كبيره و n كبيره، وال femelle فيه p صغيره، p صغيره. نبداو نديرو croisement، هذا مع هذا، هذا مع هذا، بعد هذا مع هذا، هذا مع هذا، هذا مع هذا، يعطينا N، وهذا يعطينا NP، هذا NP وهذا NP. هذو كامل c'est génotype. هنا واش نديرو؟ نكتبو ال résultat à la fin. هنا نكتبو résultat تاع F1. Voilà, résultat تاع F1. Voilà, هذا هو ال résultat تاع F1. واش نكتبو؟ C'est هنايا noir، هنايا noir، هنايا noir، c'est le phénotype، لازم نكتبوه noir. À la fin نكتبو 100% c'est des rats noirs hétérozygotes. هكا تكون la réponse complète، حطينا كلش. نقدروا هنايا نزيدو بلي هنايا c'est p، p صغيره، وهنايا بلي هذا c'est N، N كبيره. Voilà, هكا يكون la réponse complète. واش درنا؟ درنا explication. هكذا نكونوا درنا une explication تاع la question numéro 1. Voilà, نكونوا درنا la réponse numéro 1. Voilà, réponse 1 درناها، expliquer les résultats، expliquينا les résultats. شوفوا question numéro 1. Quels seront les résultats statistiques de F2 résultant du croisement des rats obtenus en F1؟ واش هما النتائج statistiques، احصائيه؟ Statistique معناتها pourcentage، كي يقولوا statistique معناتها نمد نسبه مئويه. في ال F2 يخرج لنا في الجيل ال deuxième، واش نحكموا؟ اللي خرجونا في الجيل الاول، اللي خرجونا في ال F1، اللي هما عندنا هذو، نحكموا زوج هذا مع هذا ونديروا لهم croisement. في la question numéro 2 نحكموا نديروا direct l'échiquier de croisement. قلت لكم اللي ما يعرفش تجي un peu difficile. عندنا N كبيره، p صغيره. Voilà, N كبيره، p صغيره. نديرو هذا بلي هو ال mâle وهذه هي دقيقه برك. عندنا N كبيره، p صغيره، croisيوها مع N كبيره، p صغيره. نقولوا بلي هذه ال mâle وهذه ال femelle، ونديرو ال croisement. هادو يمدوا لنا deux gamètes، هادو c'est les parents هادو c'est les gamètes G. واش يمدوا لنا؟ واحد يمد لنا N، واحد يمد لنا B، هذا يمد لنا N وهذا يمد لنا B، ونديرو le croisement. NB عندنا NN، خرجوا لنا des résultats différents. Voilà, les résultats sont différents. اللي هما 25%، اللي هما 25%، وهنايا 50%، وهنا 25%. هذا c'est des rats blancs، n صغيره، n صغيره، يمدونا rat blanc. هذا N كبيره parce que هذا هو ال dominant، يمدونا des rats noirs، mais هادو noirs sont hétérozygotes. و N كبيره، N كبيره، c'est des rats noirs اللي هما homozygotes. هذا في ال F2. نديرو الطابلو، نديرو ال tableau. Voilà، خرجوا لنا صافي les résultats 75% noirs، وخرجوا لنا 25% blancs. هذا ال pourcentage تاع ال croisement. اللي حاب يدير هكا يدير هكا، اللي حاب يدير un tableau يدير le tableau، كل واحد les préférences تاعو واش يحب. نديرو le tableau. اللي فيه voilà عندنا mâle femelle، N كبيرة B صغيرة، هنايا N كبيرة B صغيرة. قلنا ce sont la couleur تاعهم noir hétérozygote. نديرو ال croisement maintenant. ال croisement هذا مع هذا يعطينا N كبيرة N كبيرة، هذا مع هذا يعطينا N كبيرة B صغيرة، هذا مع هذا N كبيرة B صغيرة، هذا مع هذا يعطينا B صغيرة B صغيرة. نديرو هذو c'est les génotypes. نديرو ال phénotype، هذا noir اسود، هذا noir، وهذا noir، وهذا blanc blanc. ال pourcentage اللي خرج لنا، le pourcentage عندنا هنا c'est résultat. نديرو le résultat de F2، الجيل deuxième اللي خرج لنا، خرجوا لنا 25% تاع rats blancs. وشنو هما؟ Est-ce que هادو هما 25%، est-ce que homozygote لا hétérozygote؟ Non, c'est homozygote، B صغيره B صغيره homozygote. واش خرج لنا؟ 75% من des rats noirs. فيهم زوج انواع، عندنا النوع الاولاني عندنا 25% homozygote، هذا هما 25% homozygote homozygote، وعندنا 50% اللي هما هذه 50%، هذه وهذه 50% تاع les rats hétérozygotes. Voilà, normalement c'est clair, c'est une explication claire, simple. خرجونا résultat، هكا نكونو درنا la réponse تاع la question numéro 2. Très bien. قال لك doit-on s'assurer de la pureté des rats blancs؟ وراهم les rats blancs، les rats blancs اللي هما هادو les rats blancs. حنا واش قلنا؟ نحكموا ال rat blanc. وعلاش نقولوا est-ce que هل يجب علينا ان نتحقق من نقاوة السلالة blanc؟ هذه هي. Est-ce que لازم علينا نتحقق من النقاوه تاع هذو les reins؟ Est-ce que لازم؟ La réponse تكون non. Question 3, non, c'est pas obligatoire انني نتحقق من النقاوه تاعهم. Pourquoi؟ Parce que عندي dominant هو ال N كبيره، N كبيره، هذا dominant. OK، لو كان نحكم ال N كبيره، ال N كبيره، وندخل عليها حاجه واحده اخرى، كان homozygote يولي hétérozygote، دخلنا له ال B، واش يبقى؟ يبقى toujours noir. بصح لو كان عندي انايا b صغيره، b صغيره، معناتها هنا عندنا زوج احتماليات في ال noir، عندنا زوج احتماليات، N كبيره، N كبيره، هذو في زوج احتماليات. بصح في ال blanc، le blanc، est-ce que عندنا زوج احتماليات؟ هذا الاحتمال الاول، b صغيره، b صغيره، blanc. ندير احتماليه واحده اخرى، واش ندخل؟ ندخل par exemple ال N كبيره. لو كان ندخل ال N كبيره، واش يولي لنا phénotype تاعو؟ يولي noir، il devient noir. C'est-à-dire في ال blanc، في la couleur blanche هذه، عندنا احتمال واحد برك اللي هو les rats تاعنا يكون ال génotype تاعهم b صغيره، b صغيره، c'est tout. Impossible يكون عندي un rat اللي هو blanc récessif، اللي يكون récessif. هذه قاعده ادوها باللي كل caractère récessif يكون دائما نقي، pur، pur دايما، ولا homozygote toujours. كل صفة وراثية متنحية هي 100% تكون نقية، b، b صغيرة، سواء في اللون الأبيض ولا اللون الكحل ولا أي لون existe في الدنيا، ويكون récessif دائما يكون نقي. علاش؟ Parce que عنده دائما احتماليه واحده اللي هو ما عندوش القوه، ما يبانش. كي نخلطوه مع حاجه واحده اخرى يروح. كان هذا نزيدو معاه ال noir يروح، يولي لنا ال noir هو اللي يغلب. صافي، ال blanc دائما يكون نقي. هذا ال blanc يستعملوه في واحد ال test يسموه test cross، ب l'anglais يسموه test cross، بالعرب بالفرنسي يسموه test de croisement، croisement. واش نديرو منه؟ يديرو به par exemple عندي سلاله X هنا، ما نعرفش est-ce que نقيه ولا pure، المهم la couleur تاعها noir مثلا. حبيت نعرف هذه السلاله النقيه، هذه سلاله noire، est-ce que نقيه؟ واش ندير؟ ندير لها تصالب دائما مع سلاله blanc، ولكن هذه سلاله blanc تكون récessif، متنحيه. كي تكون متنحيه واش يدير؟ عندنا زوج احتمالات. اذا درنا تصالب وخرجوا لنا 100% les rats la couleur تاعهم noir، واش نتحقق؟ نتحقق بلي هذه اللي كانت هنايا كانت نقيه. احتمال deuxième، اذا درنا التصالب نعاود، عندنا سلالة X، حابين نعرفوا النقاوة تاعها، نديرو لها تصالب مع سلالة متنحية récessif. عندنا زوج احتمالات. اذا درنا تصالب وخرجونا 100% noir، معناتها كانت سلالة نقية. واش كان فيها الداخل؟ كان فيها N كبيرة، N كبيرة. احتمال deuxième، اذا درنا تصالب وخرجوا 50%، 50%، 50% noir و50% blanc، واش نتاكدوا؟ نتاكدوا باللي هذه السلاله اللي كانت هنا هي سلاله هجينه، كانت hybride، اللي باش كان فيها الداخل؟ كان فيها N كبيره، b كبيره. علاش؟ Parce que كي درنا التصالب، السلاله الهجينه واش ديما تخرج لنا ال caractère اللي يكون مخبي. هذه ال b صغيره كانت مخبيه، كانت par exemple حنا ما كناش عارفين بلي هجين، هو كانت هنا، هنا هو كان يبان لنا noir. OK، بصح كي درنا له تصالب مع ال b صغيره، اللي b صغيره واش درت؟ ال b هذه، ال b صغيره، b صغيره، خرجت لنا ال b، خرجت لنا ال b صغيره اللي كانت مخبيه هنا. علاش؟ باش كي تتلقى ال b مع ال b تعطينا هكا، تعطينا voilà 50%، 50%. ال B اللي كانت مخبيه هنايا كي تلاقى مع اختها من هذه تعطينا BB. Ça fait test cross. واش يديروا به؟ نديروا نفيريفيو به نقاوه السلالات. هذه هي الطريقة باش نفيريفيو نقاوه السلالات، يسموه test cross. صافي، كي يسقسوكم دائما question يقول لكم est-ce que السلالة المتنحيه récessive هي نقيه؟ تقول لهم toujours نقيه، قاعدة تخدموا بها في les exercices. Très bien. نديرو question numéro، كملنا ال question numéro 3، نشوفو question numéro 4. Qu'on obtiendra en croisant. وانا واش يكون عندنا؟ قلنا doit-on s'assurer de la pureté des rats blancs qu'on obtiendront en croisant les A و B. عندنا عطاونا زوج les croisements وقالوا لنا اعطوني نتيجة كي نديروا ال croisement. عندنا un rat blanc de lignée pure avec un rat obtenu en F1. نحكمو نولوا لل F1 اللي كان عندنا قالوا لنا rat blanc de lignée pure. هذا هو ال rat blanc de lignée pure، وقلنا اصلا باللي le blanc دائما يكون pur. نديرو le croisement مع ال F1 اللي خرجنا في ال F1، اللي خرجنا في ال F1 هو noir hybride N كبيرة. Voilà، نقولوا بلي هذا c'est le femelle وهذا ال mâle. هنايا c'est homo hétérozygote وهنايا c'est homozygote، هنايا pur وهنايا hybride. واش يخرج لنا؟ C'est test cross. هذا c'est un test cross. حكمنا هذه la lignée ودرنا لها مع الاخر. هنا يخرج لنا B و N كبيرة، وهنا يخرج لنا في زوج B B. هادو c'est des parents، هادو c'est des parents، وهادو c'est des gamètes. يمدوا لنا واش يمدوا لنا؟ La génération deuxième. هذه نديرو ال croisement، عندنا B صغيرة B صغيرة، هنايا B صغيرة B صغيرة، هنايا N كبيرة B صغيرة، هنايا N كبيرة et B صغيرة. عندنا 50% c'est des rats، 50% c'est des rats blancs، وعندنا 50% c'est des rats noirs. Voilà، هذا هو ال test cross. خرجوا 50 50. لو كان ما كناش عارفين هذه السلالة وشنو هي، هذه ما كناش عارفينها، نعرفوا بلي c'est hybride، c'est hétérozygote. نديرو l'échiquier de croisement، échiquier de croisement تاع l'exercice هذا. Voilà واش نديرو. عندنا voilà عندنا mâle femelle وعندنا résultat تاع F2. عندنا B صغيرة و B صغيرة، عندنا N كبيرة B صغيرة. نديرو le croisement N B، هنايا N B، هنايا B B B B. Très bien. هنايا noir وهنايا noir، blanc blanc. Résultat عندنا 50% des rats blanc homozygote, le blanc toujours homozygote. عندنا 50% c'est des rats noirs hétérozygotes. Voilà، هذا ال premier croisement اللي درنا l'échiquier de croisement تاعهم. Échiquier معناتها un tableau de croisement. هذا هو l'échiquier de croisement, c'est-à-dire c'est un tableau de croisement. نديرو le croisement deuxième. Le deuxième مدلنا le deuxième croisement اللي هو un rat noir de lignée pure avec F2. باش نديرو le tableau تاعنا. Voilà. Voilà. ديرو. Voilà. Le rat blanc, on a un rat noir, on a le rat blanc récessif اللي هو B صغيرة B صغيرة مع من؟ مع un rat noir blanc pur N كبيرة N كبيرة. واش يخرج لنا؟ يخرج لنا N كبيرة B صغيرة N كبيرة B صغيرة، هنايا N كبيرة. Non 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 غلطنا، قلنا درنا قالوا لنا في la question قالوا لنا باللي rat noir de lignée pure مع obtenu en F1. في ال F1 واش خرجوا لنا؟ خرجوا لنا N كبيرة B كبيرة. Voilà عندنا N كبيرة و B صغيرة، c'est des noirs hybrides. نعاودو le croisement، هنا عندنا N كبيرة N كبيرة، هنا عندنا N كبيرة B صغيرة، هنا عندنا N كبيرة N كبيرة، وهنايا عندنا N كبيرة B صغيرة. C'est-à-dire خرجونا 100% noir. C'est des rats 100% noirs, mais je vous résultats. Les résultats de F2, c'est 100% des rats noirs. فيهم voilà 1 B N N فيهم 50% homozygote وعندنا 50% hétérozygote. Voilà. هذا هو، هذه هي la solution تاع l'exercice numéro 1 وين خرجوا لنا 50% 50. ندخلوا l'exercice numéro 2. L'exercice numéro 2. Voilà, شفنا la solution هذه وهذه. Très bien. ندخلوا exercice numéro 2. À partir de 3 pois à grains jaunes et lisses, prises au hasard, on effectue pour chaque d'entre eux un croisement avec un pois à grains vert ridé. Les résultats rapportés à la certaine sont les suivants. حكمنا des واش درنا؟ حكمنا درنا هنا كيما مندل دار، حكمنا des les pois معناتها c'est les petits pois الجلبانه. حكمنا جلبانه vert lisse درناها jaune lisse ودرنا لها croisement مع واحدة أخرى vert ridé vert ridé. معناتها هنايا أول حاجة لازم تعرفوا باللي le dihybridisme. قبل ما ندخل le dihybridisme حبيت نقول لكم بلي la première loi de Mendel، la première loi de Mendel. مندل كاين يكتبوه بال A، كاين يكتبوها بال E. يسموها uniformité des résultats de F1. هذه هي يسموها la loi de l'uniformité، تجانس. اللي يخرجونا في ال F1 كما شفنا خرجونا كامل 100% noir. هذه première loi de Mendel. La deuxième loi de Mendel نشوفوها في ال dihybridisme. نشوفوها في ال dihybridisme. واش كان عندنا؟ كانوا عندنا des petits pois، درنا لهم croisement jaune lisse مع vert ridé. واش معناتها ridé؟ اللي هي مجعده. ridé معناتها مجعده، كيما نقولوا des rides. هنايا صفراء ملساء، وهنايا خضراء مجعده. واش نشوفو هنايا؟ عندنا c'est le dihybridisme اللي هو تصالب ثنائي. ثنائي عندنا صفتين وراثيتين. هاي الصفة الأولى، الصفة الأولى هي اللون، والصفة الأولى هي اللون، والصفة الثانية هي الشكل. عندنا la couleur et la texture، ولا c'est la forme. عندنا jaune c'est la couleur، فيها زوج les allèles، عندنا allèle jaune وعندنا allèle vert، وفي الشكل عندنا allèle lisse و allèle ridé. هذا dihybridisme. نشوفوا l'exercice. درنا 3 croisements، درنا 3 croisements، شفنا 3 croisements. Le croisement الاولاني عطانا هادو هما les 3 croisements. نبدا بال croisement الاولاني، عطانا 51 grains و 49 grains. صافي واش خرجنا ال résultat؟ 50 50. كي نصيبو résultat تاع 50 50، toujours نحسو باللي كاين عندنا سلاله، عندنا سلالة متنحيه مع سلالة هجينه، هما يمدوا ال résultat هذا. شغل ما وراونا في ذا l'exercice، ما عطاوناش شغل عندنا croisement هذا مع هذا يعطينا هذا، لا لا، عطاونا ال résultat، وحنا من ال résultat نسيو نعرفوا شكون هما les parents، الاب والام، ال mâle ال femelle، حنا نجبدوهم. وعندنا عطاونا وين كاين 100% تاع les grains lisses، اللي هي كي نشوفوا 100% نعرفوا باللي première loi de Mendel، وهذا هو ال F1، هذا هو ال F1 اللي خرج لنا. Généralement هذا يكون ال F2، هذا ثاني قادر يكون ال F2. وهذا واش خرج لنا فيه pourcentage؟ 24، عندنا 24، 26، وعندنا 25، وعندنا 25 واحدة أخرى. صافي ال pourcentage واش خرج لنا؟ خرج لنا pourcentage جديد في ال troisième، في ال quatrième، في هذا واش هو ال troisième؟ عندنا 25%، 25%، 25%، 25%. هذا ال pourcentage ما شفناش من قبل. شفنا ال pourcentage حنايا تاع 100%، وشفنا ال pourcentage تاع 50%، 50%. هذو نعرفوهم في ال monohybridisme. هذا ال 25، 25، 25، 25 هو خاص بال dihybridisme. Donc نشوفوهم حنا باش نبداو. On commence par le croisement deuxième. خرجونا 100%، 100% واش من les grains؟ Jaune lisse. شفنا 100% jaune lisse، واش نستنتجو؟ نستنتجو باللي ال jaune lisse هو ال dominant، jaune lisse هو ال dominant. Voilà كيفاش نرمزولو. صافي G حندير لها G كبيره، هذه jaune، هذا c'est la couleur jaune، la couleur G كبيره، G كبيرة c'est jaune. نكملو في la couleur ال vert، واش نديرو لها؟ نديرو لها V صغيره، V صغيرة تبين لنا ال vert. وعندنا في الحجم عندنا ال lisse هي ال dominant، L كبيره، L كبيرة اللي هي lisse. وفي الحجم نديرو ridé، R صغيره، R صغيرة c'est ridé. مجعده. كما قلت لكم نقدروا نديروا هنا G كبيرة وهنا g صغيرة وهنا L كبيرة وهنا l صغيرة، نقدروا، mais حبيت هكا باش نعرفوا la couleur، باش نشفاو عليهم. كي نشوفوا ال R نتفكروا ridé، كي نشوفوا ال V نتفكروا ال vert، وهنا نتفكروا ال jaune، وهنا نتفكروا ال lisse. نبداو نديروا في ال croisement تاعنا. هذه وين عرفناها؟ من 100%، parce que كي درنا ال croisement هذا، كي درنا هذا ال croisement خرجونا 100% تاع les grains jaunes lisses. منها استنتجت. نبداو نديرو le croisement، نديرو ال croisement الاول، ال deuxième وال troisième avec l'échiquier de croisement. نديرو direct l'échiquier de croisement. نبداو le premier croisement، 1، le premier croisement، نديرو l'échiquier de croisement وين يكون عندنا deux caractères، ماشي caractère واحد برك. Voilà. عندنا mâle et femelle. Très bien. واش نحطو فيه؟ نحطو فيه عندنا كي صبنا ال résultat 100%، واش استنتجنا؟ استنتجنا باللي ال lignée اللي راهي عندنا، la lignée اللي عندنا c'est une lignée pure، c'est une lignée pure. راح يخرجونا 100%، يخرجونا 100% des rats اللي هما la couleur تاعهم jaune lisse. Les deux sont purs, واحد sont dominants et l'autre c'est récessif. واش هما les génotypes اللي يخرجوا لنا؟ Voilà، واش هما les génotypes، les gamètes اللي يخرجوا لنا من الاولاني؟ عندنا c'est jaune، G كبيرة L كبيرة G كبيرة L كبيرة، parce que هما homozygotes، G كبيرة L كبيرة G كبيرة L كبيرة. Par contre في la couleur vert lisse، في ال vert lisse واش عندنا؟ تخرج لنا V صغيرة R صغيرة V صغيرة R صغيرة، 50%. هذو les gamètes 50% 50%. نديرو عندنا jaune، ندير موراه la couleur verte V صغيرة، وال L هذه مع هذه تخرج R صغيرة. كيف كيف هنايا jaune V L R، يخرجوا les mêmes résultats كامل، G V صغيرة L R صغيرة. هذا واش من la couleur؟ Jaune lisse، jaune lisse، كيف كيف jaune lisse jaune lisse. Phénotype تاعهم وال génotype تاعهم. Voilà résultat obtenu في ال F2 ال F1، هذا c'est le F1. واش هو؟ عندنا 100%، c'est 100% des grains، grains اللي هما بذور jaune lisse mais sont hétérozygotes. Zygotes علاش hétérozygotes؟ Parce que la couleur تاعهم في ال jaune ماهيش نقية، والشكل تاعهم lisse بصح ماشي نقي. هذا jaune كبيرة V صغيرة، ال vert راهو كاين لداخل مخبي متنحي، وهنايا ال ridé كاين متنحي، c'est pour ça hétérozygote. نكملوا le croisement deuxième. واش حكمنا le croisement deuxième؟ واش فيه؟ فيه هذا اللي خرج لنا، هذو اللي خرجوا لنا هنايا، اللي خرجوا لنا في ال F1 نديروا لهم، parce que عندنا 50 50%. عرفنا بلي test cross مع من نديروه؟ نديروه مع صفة متنحيه، متنحيه كيما هذه. D'accord. واش نديرو؟ نمحيو هذو les résultats ونديرو le croisement، l'autre croisement، deuxième croisement عطانا 50 50%. مادام 50 50% معناتها toujours كاين واحد متنحي اللي هو vert ridé. واش نديرو هنايا؟ هنا parce que هو hybride، عندنا G كبيرة مع V صغيرة، وهنا واش نديرو؟ L كبيرة. مع v صغيرة، هذو هما، هذو مع ال v صغيرة، هذو هما L مع ال ridé lisse. هو hybride. واش فيه؟ فيه الاصفر ماشي pur وفيه ال lisse ماشي pur، بصح درناه مع من؟ مع سلالة نقية اللي واش فيها؟ فيها vert ridé، فيها vert ridé، في زوج pur. كما قلنا بلي السلالة المتنحيه اللي هي هنايا vert ridé هي سلالة متنحيه اللي هي récessive، دائما نقيه. نديرو ال croisement تاعنا، واش اللي عندنا؟ G كبيرة في la couleur مع v صغيره. اللي عندنا voilà، تولي عندنا G كبيرة مع v صغيرة. Voilà، نديرو le croisement. Non، هنا درنا une faute اللي هي في les gamètes. عندنا نديرو la couleur G كبيرة، نديرو G كبيرة و L كبيرة مع نديرو c'est hétérozygote. نكتبو هنا باش ما تتخلطناش، نكتبو. Voilà، نكملو هذا ال croisement. Bon، ال croisement هذا لازم نتبعو فيه l'exercice parce que نقدروا نحلوه ب deux façons. نعاودو نشوفو l'exercice. L'exercice واش قالنا؟ قالنا بلي حكمنا jaune lisse، اللي هما les jaunes lisses، وال jaunes lisses يقدروا يكونوا plusieurs. كما قالنا بلي حكمناهم au hasard. Au hasard معناتها قادرين يكونوا هذوك ال jaunes lisses يكونوا purs كما شفنا l'exemple deuxième، يقدروا يكونوا hybrides لداخل، وكي يكونوا hybrides يقدروا يكونوا hybrides في la couleur، يقدروا يكونوا hybrides في ال lisse ولا jaune. Le cas هذا اللي عندنا حنايا، ما نديروش كيما كنا نديرو بلي sont hybrides les deux، mais كي نشوفو بلي في ال résultat واش خرجنا، خرجوا jaune lisse وخرجوا معاهم vert lisse. نمحي كامل الطابلو ون expliquer باش نكمل في الطابلو باش ما تخلط لكمش. واش درنا؟ عندنا des grains jaunes lisses، درنا لهم croisement مع vert ridé. ايه، لو كان نديرو هذا ال croisement يخرجوا لنا 100% كيما شفنا le cas الاولاني. حنايا في ال cas deuxième هذا واش خرجوا لنا؟ خرجوا لنا 50%، 50%، 50%. هذا يقعد كيما راه puisque عنده un cas واحد برك يكون récessif، دائما يكون هكا. هذا اللي قادر يتبدل، هو قالوا لنا بلي c'est jaune lisse، بصح jaune lisse هذا عنده G كبيرة وعنده G وعنده v صغيرة هنا، وال L عنده L كبيره. واش عنده؟ عنده la couleur تاعو jaune hybride، mais في ال lisse يكون pur. نقدروا نديروهم في زوج hybrides، mais ما يخرجناش ال résultat كيما في l'exercice، mais c'est juste. نقدروا نديروهم باللي هنايا L كبيرة و v و r صغيره، c'est juste، mais حنايا نكونوا مع l'exercice نقدروا نديرو les deux cas. حنا نتبعوا l'exercice، c'est-à-dire عندنا la couleur verte هي les hybrides، وال lisse نصيبوها elle est toujours L كبيرة L كبيره. نديرو le croisement. Le croisement حيكون هكا. كاين بزاف les possibilités في les exercices تاع dihybridisme، ماشي كيما ال monohybridisme عندنا يكون واحد برك ال hybride. نديرو صافي. واش عندنا؟ عندنا G كبيرة مع واش؟ مع v صغيره، وعندنا la couleur vert هنا، قلنا بلي c'est hybride. هنايا L كبيرة وهنايا عندنا v صغيرة L كبيره. Toujours نحكمو تاع la couleur وتاع ال lisse نلصقوهم، ما نديروش couleur مع couleur وهنايا lisse مع lisse، لا لا، les gamètes يرفدوا النوع، اللي يرفدوا تاع اللون ويرفدوا تاع الشكل، يرفدوا تاع اللون ويرفدوا الشكل. Très bien. ونديرو. نديرو في هذه الجهه، واش عندنا؟ VR، VR، بصح هذا c'est homozygote. واش نبداو؟ نبداو ب la couleur G كبيره، V صغيره، L كبيره، R صغيره. هذه c'est la couleur تاعها jaune lisse. نكملو هنايا، واش عندنا؟ عندنا V صغيره، V صغيره، L كبيره، R صغيره. هذه وشنو؟ C'est vert lisse. نديرو هذا G كبيره، V صغيره، L كبيره، R صغيره، jaune lisse. نديرو هنايا V صغيره، V صغيره، L كبيره، R صغيره، خرجوا لنا vert lisse. ال ridé ما خرجت لناش كاع. Résultat, les résultats في F1 ولا في F2 ما يهمش. C'est quoi؟ عندنا 50% de grains jaune lisse hétérozygote وعندنا 50% des grains vert lisse hétérozygote. Voilà، هذه خرجنا 50 50. كيما قلت لكم نقدروا نديروا باللي c'est hybride les deux, mais نتبعوا l'exercice. Voilà، نديروا le troisième cas. Le troisième cas اللي هو يكونوا عندنا يخرجوا لنا 25 25 25%، يخرجوا لنا 25%، 25%، 25%، 25%. هنايا واش ندو le cas؟ ندو le cas وين يكون عندنا hybride les deux. كيما شفنا toujours يكونوا عندنا vert ridé يكونوا purs. واش هما؟ عندنا vert ridé دايما pur. واش نحكمو هنايا؟ على بالكم باللي jaune، jaune كبيره، jaune كبيره، L كبيره، L كبيره، هذا هو ال pur. حنا في le cas هذا واش نديرو؟ نديرو هنايا hétérozygote ونزيدو hétérozygote في هذا. بصح واش هو la couleur تاعو؟ هذا vert ridé وهذا jaune lisse hétérozygote. Voilà، نكونوا نحصروا le cas تاعنا تاع l'exercice. يكونوا بزاف des cas واحد اخرين. نديروا le croisement. هذا ال croisement واش يخرج لنا؟ Le croisement واش يخرج لنا؟ واش يخرج لنا ال croisement؟ عندنا mâle et femelle. في هذه الجهة قلنا بلي c'est pur، VR، VR. هنايا عندنا c'est 4 cas، 4 cas. Le premier cas وين تكون عندنا G كبيرة مع L كبيرة، OK. ومن بعد عندنا G كبيرة مع R صغيرة، نديرو كاع الاحتمالات. ومن بعد عندنا V صغيرة مع L كبيرة. ومن بعد التالية عندنا الاحتمال التالي اللي هو V صغيرة مع R صغيرة. كاع الاحتمالات عندنا، عباكم شفتوا الاحتمالات. اذا كانوا عندنا حنا اصلا اللي بدينا نخدموا عليها في ال début اللي قلنا هي G V فيها G فيها L وفيها R. صافي نبداو الاحتمالات، هذه مع هذه ومن بعد هذه مع هذه ومن بعد هذه مع هذه. Voilà، درنا هذه مع هذيك ومن بعد هذه مع هذه. كيما الاحتمالات هذه مع هذه. Voilà، كامل الاحتمالات يخرجوا لنا، يخرجوا 4. هادو هما les 4. نبداو نديرو في ال croisement. تخرج لنا G كبيره مع V صغيره، وعندنا L كبيره و R صغيره. واش من la couleur؟ Jaune lisse. نزيدو jaune كبيره، G كبيره، G كبيره، R، عندنا V صغيره وعندنا G كبيرة وعندنا r صغيرة r صغيرة اللي هي jaune ridé، jaune ridé. نزيدو لهذه عندنا v صغيرة v صغيرة l كبيرة و r صغيرة، هذه vert lisse. والتالية v صغيرة v صغيرة r صغيرة r صغيرة اللي هي vert ridé. Remarquيتو شفتو la différence واش هما 25%. ونزيدو هادو يخرجوا كيف كيف، c'est les mêmes، les mêmes، parce que عندنا les mêmes هنا. واش يخرجوا لنا؟ يخرجوا لنا 25%، 25%، 25% et 25%. كامل هادو sont hétérozygotes، هذه برك اللي هي homozygote. هذا هو، هذه c'est la deuxième loi de Mendel اللي يسموها ségrégation. واش معناتها ségrégation؟ انتشار. Remarquيتو حنا باللي كي بدينا في الاول بدينا jaune lisse و vert ridé، كي mélangيناهم شوفوا واش خرج لنا. خرجت لنا ال jaune مع ال lisse، وخرج لنا ال jaune مع ال ridé، ال jaune مع ال ridé، خرجت لنا ال jaune مع ال ridé، وخرجت لنا ال vert مع ال lisse وال vert مع ال ridé. معناتها انتشروا كامل، اللي هي la deuxième loi de Mendel. La deuxième loi de Mendel, deuxième loi de Mendel. Mendel تتسمى ségrégation. La ségrégation des caractères génétiques. عندنا ségrégation des caractères génétiques. معناتها انتشار. انتشار. كانوا les caractères génétiques الاصفر مع ال lisse وكان الاخضر مع ال ridé. واش صار لهم؟ صار لهم انتشار، ولا ال lisse ولا ال vert مع ال lisse ولا ال jaune مع ال ridé، تخلطوا كامل les caractères، صار لهم ségrégation. C'est la deuxième loi de Mendel. Voilà هكا نكونوا كملنا la série تاع monohybridisme dihybridisme. اذا ما فهمتوش شي حاجه حطوا لي في les commentaires، possible ندير لكم des exercices plus في la série، وبالك نحلوا des sujets des examens. Voilà اللي ما abonnéاش abonner في la chaîne، حطوا les j'aime، حطوا les maximum des j'aime في la vidéo، وان شاء الله تكون اكبر استفاده. بالتوفيق للجميع et bon courage.